رجسٹر ہوا، میں انچارج انویسٹی گیشن ہوں۔ جب نقل FIR مجھے ملی تو اس مقدمے کو ٹریس کرنے کے لیے SHO صاحب، جناب DSP صاحب اور میرا جو تمام سٹاف ہے، بہت ہی محنت کی اور آخر اپنی محنت میں اللہ تعالیٰ نے ہمیں کامیاب کیا۔ یہ دونوں ملزم گرفتار بھی ہوئے ہیں۔ لیڈ کانسٹیبل بھی میرے ساتھ تھی، مہوش، اور اس سے موبائل اور پیسے بھی برآمد کر لیے ہیں۔ کوئی تے کئی کن کتی ݙو آئی ہیں ڳلی دے وچ، ایں گھر دے وچ وڑی ہے منگݨ دے پر اڳوں موبائل ݙو چاہے نس۔ آکھیا چلو موبائل ہن، میں آکھیا مریض بیمار ہاں، میں آکھیا چلو کݙاہیں کوئی ویچ کہیں کوں ݙے چھوڑیساں۔ نہ، کوئی نہیں کیتا۔ میں آکھیا من کہیں ویچ اساں کہیں نہیں کیتا۔ ایہا غلطی پئی ہے، اے جیڑھی غلطی ہے، پہلی دفعہ ہے۔ ہاں، اتھوں چین 2000 روپیہ وچ نکلے۔ اچھا۔ تے باقی ٻئی اساں کہیں دی کئی شے کوئی نہیں چائی، تے نہ کدی اڳے چین تے نہ کدی ہݨ۔ پہلے کوئی چوری وغیرہ؟